ہے شمر لعین رذیل ازل، ہے شمر لعین رذیل ازل۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ کوئی زائر آوے میݙی قباری اتے، ایندا بالکل نام نہ چاوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں اڄ قبرستان مسافراں وچ تے پیا ہے کہرام سݨیندا، ہک کلھی قبر دے چوگردوں پیا ہے اڄ ماتم تھیندا۔ تے ٻیٹھا ہک مظلوم اے رو آہدے، تے نئیں ایویں چھوڑ ونڄیندا۔ ساݙا لٹیا قافلہ بھڄ تیݙے وو، نئیں وطن دے لائق ݙسیندا۔ خود قبرستان غریباں وچ میں اڄڑی کوں دفنئی ویندے۔ میکوں کفن دی جھا میلا چولا ہتھ اپݨے نال پوئی ویندے۔ جݙاں کن ݙکھدن آ یاد ویندے، میݙے کول تاں کوئی راہوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ ایں پیو میݙے کوں قتل کیتا، میں ویر قریب توں ݙیہدی رہی۔ میں کربل دے میدان دے وچ راہ نجف دا ول ول پچھدی رہی۔ جیویں وقت ݙٹھم ایویں ڄئی کہیں دی، نہ اوکھے وقت نبھاوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد بھرا میݙی قباری اتے، اے شمر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ مطلوب ضعیفہ تھی کے موئی، ایں شام دی ظالم دھرتی تے۔ کلھی قید کٹی زندان دے وچ، کیا وقت آئے میں اڄڑی تے۔ بے چین آں میں نہ سم سڳدی، میکوں کوئی تاں آݨ سماوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ نہ چاوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ پیا میݙی قطار اتے، اے شہر لعین نہ آوے۔ میں ݙری ہوئی ہاں ایندیاں جھݨکاں دی۔ سجاد پیا میݙی قطار اتے، اے شہر لعین نہ آوے۔ میں شہر لعین رذیل ازل، اے شمر لعین رذیل ازل۔